السلام عليكم ورحمة الله وبركاته، إخوتي أحبتي متابعيني من كل مكان. أهلا وسهلا فيكم، مرحبا بالجميع. أهلا وسهلا فيكم خوتي، جمعة مباركة أول حاجة. ثاني حاجة صلوا على الرسول. ثالث حاجة خوتي، أخبار الميركاتو مع حمي أحمد. كاين أخبار على أندي ديلور اللي يعني رفض بعد ما خمم، رفض العرض تاع نيس. المدرب تاع نيس كان يحوس عليه وهو رفض يعني ما حبش ينتقل النيس. قال لك كاين منافسه لانه كاين امين غويري وكاين تاع الدنمارك هذاك. والاخبار اخوتي اللي ما يعرفوش كامل الناس هو ان ليل كذلك تقدمت بطلب، يعني الاندي دولور تقدمت ليه بطلب. اللاعب تاع نيس اللي قلت لكم عليه كاين امين غويري وكاين كاسبير تاع الدنمارك، مهاجم تاع الدنمارك اخوتي. سمعوا واش راه يقول عمي احمد ده، الكوتش عمي احمد مدرب تاع نيس. سمعوا واش راه يقول لكم. قال لكم هذا الخبر هذا وين خرج، يعني يا ربي ما عندوش حتى 10 دقائق من خرج الخبر. راهي ليل تحوس على اندي ديلور اخوتي. خوتي كما تقدمت لكم قبل قليل في هذا الفيديو، صراحة أنا خدمت فيديو ومن بعد يعني مانيش عارف واش بيه، ما حبش يفوت. أنا عاودت واحد جديد من أجلكم. على كل حال أخوتي كيما راكم تشوفوا لهنايا، نخليكم تسمعوا كامل واش قال عمي أحمد، الكوتش عمي أحمد مدرب نيس للأصاغر. كيما راكم تشوفوا أخوتي تسمعوه. والكلام كان يعني على اللاعبين الجزائريين اللي هو زين الدين فرحات، رشيد غزال، آدم والناس، اندي ديلور. هما مو هادو الربعة برك اللي يهضر عليهم الجزائريين. وكاين لاعبين خاطئين يعني من الجزائريين كيما رونالدو، كيما اللي راه يلعب مع كيما كونتينيو تاع برشلونة. وكاين لاعبين اخرين نخليكم تسمعوهم افضل. سمعوا اخوتي. Salam alaikum, Hakim, mon frère. Jumu'ah Mubaraka. Alhamdoulilah. Donc, un attaquant à Montpellier, c'est le collègue Andy Delors. Delors, il a refusé. Il a quand même باش ندير la concurrence sur le banc. وكاين كاسبر دولبرت تاع الدنمارك. فهمت؟ قال لك je prends pas le risque. Donc, Ferry, صاحبو, il va signer à Nice, c'est officiel. خوتي كما سمعتوه قال لكم اندي دولور يعني على جال المنافسه اللي كاين تاع الدنمارك، هذاك مهاجم تاع الدنمارك كاسباغ، وكاين امين غويري اللي راه متالق مع نيس. يعني ما حبش يريسكي اندي دولور. لكن جا خبر واحد اخر وهو يحكي معايا، طح عليه خبر واحد اخر قال له اندي دولور راه يتحوس عليه مام ليل، نادي ليل الفرنسي اللي صاحب الدوري الفرنسي هذا العام، هذا الموسم، راه يتحوس عليها خوتي. ونخلي لكم كامل الاخبار الاخرى. Donc, juste une nouvelle parce que lui, Attal, il a repris les entraînements. Donc, autorisé par la direction du club. Donc, les entraînements, tout va bien. Voilà. Donc, Rodois, sûrement, il a contre Lausanne Sport. Voilà. Demain, match amical à Nice. Nice-Lausanne. À la Dynamo Kiev. Où le 31 juillet, le bilan, c'est fini ça. Voilà. Donc, juste une nouvelle parce que donc يوسف عطال l'attaquant à Montpellier, c'est le collègue Andy Delors. مام يوسف عطال اليوم دار التدريبات هذه كامل على بالكم عليها وشفتوا الصور. البارح بدا التدريبات. عندهم غدوه مباراه. Donc, juste une nouvelle parce que le 8, Attal, il a repris les entraînements. Donc, autorisé par la direction du club. Donc, les entraînements, tout va bien. Voilà. Donc, Rodois, sûrement, il a contre Lausanne Sport. Voilà. Donc, demain, match amical à Nice. Nice-Lausanne. Voilà. لوزان راح يلعب مع لوزان غدوه يلعبوا ان شاء الله ماتش اميكال مع لوزان في 31 جويلية يا خوتي. كاين ماتش اميكال بين اسي ميلان ونيس في نيس، يلعبوا في نيس. هذه معلومه ما كاش اللي على بالو بها. Deuxième match amical. صح. Les deux matchs nigériens après Dynamo Kiev, donc c'est des gros matchs. Dynamo Kiev, où le 31
lancé في نيس. Voilà. Hakim Khoya, c'est une nouvelle officielle pour la sélection de la France. Donc, البارح في Guingamp à Satin, dans une cafétéria d'hôtel, des chambres le grec, parce que le grec, la vie d'intérieur, c'est Guingamp, ils sont في Guingamp. Donc, عملوا une petite réunion où ils ont mangé ensemble, cacao, où donc ils renouvelent que le gardien Areola, qui est le deuxième gardien في le PSG ou deuxième gardien في l'équipe de France, il veut pas, le PSG veut le vendre pour West Ham. Donc dans 2 jours 3 jours il a mis le contrat avec West Ham avec Ben Rahma. Voilà, c'est officiel. Après il y a le dossier, il est très très avancé à Ronaldo avec le PSG, donc Ronaldo il veut pas prolonger la Juventus. Dans 2 jours 3 jours il débarque à Paris. Ronaldo, c'est officiel. Mbappé il veut pas prolonger, encore il veut pas prolonger mais le PSG. Donc خاوتي رونالدو المره الاولى داروا معاه يعني ما تفاهموش، لكن لما راح راموس يعني البيجيه، يعني لما راح راموس هو اللي راه يهضر مع رونالدو مع لاجو تاعو، يعني راه تقريبا 90% راح يجيب رونالدو ويجيب فاران راه مدوا فيه 60، مانشستر يونايتد وقيلا مدت فيه 50، وبيجي زدت بدت فيه 40 وقيلا، وبيجي زدت 20 زدت 60. Sûrement Mbappé veut partir au Real. Donc اليوم il y avait un entretien مع Guardiola, l'agent de joueur تاع Griezmann. Fort possible que Griezmann il signe في Manchester City. Donc le prix il est شوية طالع dans les 60 à 50 millions d'euros. Voilà. Donc Griezmann 70%, disons 80% City ou 50% le PSG. Voilà. Donc اليوم il y avait un entretien مع Guardiola, l'agent de joueur تاع Griezmann. Fort possible que Griezmann il signe في Manchester City. Donc le prix il est شوية طالع dans les 60 à 50 millions d'euros. Voilà. Donc Griezmann 70%, disons 80% City ou 50% le PSG. Voilà. Donc il a dit Ramos il a signé, c'est bon, les tests, ça y est, le PSG. Je vois avant il a reçu une offre à Arsenal ou Manchester City, il a refusé. Donc il a choisi hier le PSG, c'est officiel. Donc Ramos le PSG, tranquille, visite médicale, tranquille. Mohamed Moubaraka, merci Khoya Hakim. Voilà. Avec une info aussi importante. C'est que le Barça le Barça يتحاوروا مع Manchester City pour Aymeric Laporte, Bernardo Silva, au Riyad Mahrez, au Cancelo. Ils sont en train de négocier. Par contre, Raheem Sterling intéresse beaucoup le Real Madrid. Donc Carlo Ancelotti club يرحم يحب يروح le Real Madrid. Donc Ancelotti حب ستيرلينغ. Là les négociations بداو. Voilà. هذه في l'OM قاعدين يحاولوا مع le retour de Ribéry في Marseille, parce qu'il il a été formé في Lens ولعب بزاف في Marseille. Donc Ribéry peut être à Marseille. Voilà, هذوما c'est les infos, les dernières infos. قاعدين يخمموا باش يجيبوه. Voilà, donc هو c'est un joueur qui a joué بزاف في Marseille قبل ما يروح للألمان بايرن. Donc il a été formé à Marseille aussi. هو فورما في لانس وداتو مارسيل. بون دونك راهم قاعدين يخموا لو سالير وكلش. فوالا. Donc l'information هذه الاخرى تاع رشيد غزال, son père il confirme que Rachid Ghezal il va rester au Beşiktaş pour 3 ans, salaire de 3,5 millions d'euros net. Voilà, donc il prolonge مع البيشيكتاش. offre تاع عملوا له une offre البيشيكتاش comment il s'appelle الناس. Le Napoli refuse. Donc ما حبوش لك on vend pas الناس. Donc Beşiktaş كان intéressé باش يدي والناس ما حبوش le Napoli. عندك Nice ils sont intéressés par le gardien تاع Beşiktaş Gol فهمت Destanoğlu. Erzin Destanoğlu intéresse Nice. Voilà, ils sont en train de discuter. عندنا بيلوندا يونس بيلوندا يلعب في مونبولييه ونيس ولعب في الغالاتاساراي. هو وماريو بالوتي فون سيني الكلوب اللي طلع جديد اللي كان في الدوزيام ديفيزيون طلع بروميير ليغ ديني سبور. فوالا دونك يون سيني ديني سبور. هذه طلعت جديده العام الجاي. عندك aussi دييغو كوستا لافونسون اللي يلعب في الاتليتيكو دو مدريد. مارسيل عملت له une offre mais il a refusé. il خير un autre championnat. Voilà, donc l'Angleterre ou l'Espagne. Voilà.
عندك aussi le latéral تاع تونس تاع l'équipe nationale de 3 اسمه كشليدا انتريس لو بيسيكتاس راهم قاعدين ينيغوسيو كبر مي مارسيل دارت له نوف من قبل كان يروح راهم قاعدين يتحاوروا مع الجول دو 20 تاع البيسيكتاس ايرزين اسمه ايرزين ديناستروغلو. عمي احمد، واش رايك الاخبار تاع رامي بن سبعيني كي روما الايطالي والاخرى ثاني راني سمعت اليوفي ثاني؟ دولار عنده قال لك انايا من هما يحولوا فيه لاجون تاعو خمم هو ولاجون تاعو قال لك باسكو الناس عندهم لافونسون تاع دنمارك كاسبير دولبيرغ فهمت. كاسبير دولبيرغ قال لك انايا باش نجي وممكن يحطوه بلاصه ولا حاجه قال لك انايا نو ما نجيش فوالا. الى بيان ريفليشي عنده الحق. والله في الحقيقه انا شفت بن زايني في النيغوسياسيون تاع لا روما مع انا مون افي كون يريح في مونشان غادبار انكور اون اني حتى يزيد يطلع المستوى تاعو انكور بلوس اي بوكو با مانشستر سيتي ولا برشلونه ولا مدريد يقدروا يصبروا شويه باسكو 5 مليون دولار شويه لا روما. دونك الشامبيون الايطاليان فيه شويه ضرب، فيه جو اتليتيك، جو تري دور فهمت، و تخاف عليه بليسيور فوالا. دونك عندك حاجه مليحه بزاف في هذه الانفورماسيون. لو شامبيون دو فرانس ليل دونك عملوا اون اوفر لاندي دولار، حابين يجيبوا اندي دولار. معناتها هذه سي لا ديرنيير بيست دوكا خرج الخبر هذا سي اوفيسيال. صافي ممكن يجي غريزمان، هاري كين ما كانش. دونك وسي عندك خاوتي كيما راكم سمعتوا في ليل راهم يحوسوا على اندي ديلور. اي الاخرى قاعدين هذا اخر خبر، يعني هذا اخر خبر فهمت. والسيتي غوارديولا حوس على غريزمان، لكن مانيش عارف الى حتى البي اس جي راه يتحوس على غريزمان. مانيش عارف شكون قال لك ممكن ما يروحش للسيتي، ممكن يروح للبي اس جي. حسام عوار حسام عوار، هذا الخبر على حسام عوار اسمه